ملتان آرٹ کونسل دے اندر ہک خوشی دا سماں ہے، عید دے تہوار منایا ویندا پئے، سرائیکی ثقافتی ݙینہہ ہے، سرائیکی کلچر دا ݙینہہ ہے، جتھاں کہ ساکوں گلوکار حضرات، شاعر حضرات، ادیب، دانشور نظر آئن، تاں اتھوں ساݙے سرائیکی وسیب دے جیڑھے شعراء کرام ہن، انہاں دے وچ بہت بڑا حوالہ، بہت بڑا نام مختیار مخلص صاحب کہیں وی تعارف دے محتاج کائنی، ساݙے نال موجود ہن۔ اساں انہاں کوں ڄاݨدے ہیں کہ اڄ دے ݙینہہ کوں اساں کیڑھے طریقے نال ساکوں مناوݨا چاہیدا ہے اور حکومت بالا کوں کیا پیغام ݙیسی کہ جیڑھی ہمیشہ اتھوں دے شاعراں دا، اتھوں دے ادیباں دا، اتھوں دے دانشوراں دا حق کھاندی رہی۔ جی مختیار بھائی، کیا فرمائش؟ بسم اللہ الرحمن الرحیم۔ قلندری بھائی، بڑے تھورائت ہیں کہ تساں عید دی رونق کوں چار چاند لا ݙتے، دوبالا کیتے۔ مختلف شہر ساݙی اڄ ثقافت دا ݙیہاڑ ہے۔ کوئی وی قوم ہے، اپݨی ثقافت نال زندہ ہے۔ او قوم اپݨا ورثہ تباہ کر ویندی ہے، جیڑھی اپݨی قوم ثقافت کوں چھوڑ ݙیندی ہے۔ ایں وقت دنیا دی سب توں قدیم زبان ہے چائنیز۔ اڄ دی ݙیہاڑ توں کوئی نہ ݙسیسی، میں اڄ دے تہاݙے اس مہربانی نال، تہاݙے توسط نال اے ڳالھ میں دنیا تک پہنچا ݙیوݨا چاہواں، بلکہ کم از کم اپݨے وسیب تک تاں پہنچا ݙیواں کہ سب توں قدیم زبان ہے چائنا دی، اور اپݨی زبان تے او قائم رہ ڳئے، اپݨی ثقافت تے قائم رہ ڳئے۔ اور تساں ݙیکھ گھنو کہ ایں ٹائم دنیا دے ترقی یافتہ ملک وی او ہے۔ اور ایں ٹائم ترقی وی کر ڳئے۔ میں زیادہ ڳالھیں وی شیئر کرݨا چاہندا ہاں کہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم دی حدیث ہے کہ علم حاصل کرو، توڑے چین تک وی ونڄݨا پووے۔ تے چین کوں ساݙی دینی درسگاہ تے ہے کوئی نہ، تعلیمی درسگاہ تے ہے کوئی نہ۔ نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دی حکمت ایہا ہے کہ جو ٹیکنالوجی چائنا کول ہے، او میری امت کول ہے۔ تاں او اپݨی ثقافت تے، اپݨی زبان تے قائم رہ کے اتنی بڑی ترقی کر ڳئے۔ تاں ساکوں وی چاہیدے کہ سرائیکی بیلٹ والے لوگ اساں اپݨے ہک پیر تے کھڑے تھی کے، یک مشت تھی کے اساں وی اپݨا حق گھنوں۔ اور اساں کوں حق دی وجہ کوئی نہیں پیا ملدا کہ اساں بکھرے ہوئے لوگ ہیں یا ساݙے لیڈر زیادہ تھی ڳئے، رہنمائی دا فقدان ہے۔ کوئی نہ کوئی ڳالھ ہے تاں صحیح، جبکہ 7-8 کروڑ عوام کوں علیحدہ صوبہ نہ ملے ہے تعجب والی ڳالھ۔ 2-3 کروڑ سندھی سندھ گھن ڳئے، 2-3 کروڑ پنجابی پنجاب گھن ڳئے، کروڑ کھن جناب بلوچی بلوچستان گھن ڳئے۔ اوئے اساں سرائیکی کوں سرائیکستان کیوں نہیں ملدا یار؟ آخر کیوں؟ اے ساݙا عید دی ݙیہاڑ ہے، ساݙی ثقافت دی ݙیہاڑ ہے، اساں کھل کے منیسوں، جشن منیسوں۔ تاں اتھائیں ہک ڳالھ ضروری کریساں کہ ہݨ ٻول سرائیکی چپ نہ کر، اڄ ہر منہ زور دا منہ بھن ݙے، شر شور شرارتی لوکیں دا، ایں شر تے شور دا منہ بھن ݙے۔ کجھ ڈاکو چست چالاک وی ہن، ہر چترے چور دا منہ بھن ݙے۔ جئیں ساݙے بخت سیاہ کیتن، اوں تخت لاہور دا منہ بھن ݙے۔ جی مختیار مخلص صاحب، ہک دا ہک سوال کریساں کہ جھوک ٹی وی وسیب دی آواز پورے پاکستان دے وچ سرائیکی قوم دی نمائندگی کریندا پئے۔ خاکہ وسائل دی کمی دے باوجود وی پورے پاکستان دے وچ ہمیشہ تساں ݙٹھا ہوسی کہ سرائیکی کوئی وی حوالے دا پروگرام ہووے تے جھوک ٹی وی دی نمائندگی ہوندی۔ تساں کیا سمجھدے ہو کہ جھوک ٹی وی دا جیڑھا قدم ہے، کیسا ہے؟ سر، میں اس توں پہلے وی آغاز وچ ڳالھ کیتی ہے، قلندری بھائی، بھئی اساں تہاݙے تھورائت ہیں۔ مسائل کیتے وسائل دا ہووݨ ضروری ہے۔ اور اے ساݙے علاقے دے کوئی وی تاریخ ہے، ول تساں میری ڳالھ کوں لمبا تھی ویسی، میری ڳالھ لمبی تھی ویسی تھوڑی جہی۔ کوئی تساں بے شک صحیح لمبی ڳالھ کرو، کوئی مسئلہ نہیں۔ ݙیکھو، اپݨا قلندری صاحب، اساں، میں پہلے وی آکھی تھورائت ہے، ہݨ وی آہدے پئے تہاݙے تھورائت ہے۔ کوئی وی تحریک ہووے، اوندے کیتے ترے چیزاں دی ضرورت ہے۔ کتنے چیزاں دی؟ ترے چیزاں۔ ترے چیزاں دی۔ سب توں پہلے کہ لیڈر اچھا ہووݨا چاہیے۔ نمبر 2، طاقت، یعنی بازو، طاقت، اتحاد۔ نمبر 3، ٹکا پیسہ، یعنی پیسہ وی ضرورت ہوندے، پیسہ وی خرچ تھیندے۔ انہیں تری چیزیں دے علاوہ چوتھی چیز دی ضرورت کائنی۔ انہیں تری کوں ودھا نہیں سڳدے، تری کوں گھشے کڈھا نہیں سڳدے۔ تاں ایندے کوئی شک نہیں، تساں وسائل کم ہووݨ دے باوجود وی اپݨی ساݙی سوچ توں زیادہ کم کریندے پئے ہو۔ اور انشاءاللہ تہاݙی محنت، اساں تاں آئے انٹرویو ݙے کے ڳئے، تساں ونڄݨے ایں ویڈیو کوں صاف وی کرݨے، ایں ویڈیو کوں اڳاں چلاوݨا وی، ایں ویڈیو کوں وائرل وی کرݨے۔ تاں اے تساں ہی وے جیڑھا ایں پروگرام کوں اڳاں گھدی ویندے ہو، اس تحریک کوں اڳاں گھدی ویندے ہو۔ ایندے تساں شانہ بشانہ ساݙے نال ہیوے، اور اساں تہاݙے تھورائت ہیں سرکار، اور اساں ݙیہدے ٻیٹھے ہیں، پل پل ݙیہدے ٻیٹھے ہیں، روز تہاݙا کوئی نہ کوئی میسج آیا کھڑا ہوندے واٹس ایپ تے، پڑھدے ٻیٹھے ہیں، اور اساں تہاکوں دعائیں ٻیٹھے کریندے ہیں سرکار، انہیں کوں وی چاہیدے کہ تہاݙا ساتھ ݙیون، اور انشاءاللہ جے جو بھی اساں وی اساں تہاݙے نال ساتھ ݙیسوں، اساں تہاݙے مشکور ہیں، اساں تہاݙے تھورائت ہیں۔ جی خواتین و حضرات، ساݙے نال گفتگو کریندے پئے ہن ساݙی سرائیکی دھرتی دا شاعر سرائیکستان وی میں آکھ سڳداں، کیونکہ مختیار مخلص اوں شخصیت دا نام ہے، ادبی حوالہ ہووے، دنیاوی گفتگو ہووے، تے انہاں کولوں اللہ رب العزت نے الفاظاں دا ذخیرہ عطا کیتا ہے۔ اور اڄ دے ݙینہہ دے حوالے دے نال میں ایہو کجھ آکھساں کہ ڳالھ ٹر پئی ہے، اینکوں پندھ کریندا ݙیکھیں۔ ڳالھ ٹر پئی ہے، اینکوں پندھ کریندا ݙیکھیں۔ اے نہ سمجھیں کہ ساݙی منزل کوں زمانے لڳسن۔ خواتین و حضرات، جڑے رہسو جھوک ٹی وی وسیب دی آواز دے نال۔ اپݨے میزبان رضوان حسین کوں ݙیسو اجازت۔ اللہ حافظ۔ اللہ نگہبان۔ جھوک ٹی وی، وسیب دی آواز۔ ناظرین، جھوک ٹی وی دی طرفوں خوش آمدید۔ اگر تساں ساݙے چینل تے نویں ہیوے تاں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو تے گھنٹی دے نشان تے وی ضرور کلک کریسو تاکہ ساݙی ہر آوݨ والی ویڈیو۔